السلام علیکم، مئے وتی دوست و واجہ و چاروک و گوشداروکاں، منی دراہ دروتانی بڈ و بار پر شما۔ اور مرچی من پیداگاں پر شما گوں بلکے قصہ ءَ کہ بادشاہ ماغے، بادشاہ زامات میرو نی ہمشہ وتی جنکا یک قصہ ای گوش دارائینی، تا تک چو بغیر قصہ گوش مداری واب نکپی۔ گڑا اے شپ کہ بی نی بلکا میرو ہمیں قصہ آؤ۔ اے قصہ اے وڑا ایں کہ یک بلکے ہست، سکیں چو ٹگین و مکر بازیں بلکیا۔ بلکا چارے من و ادا دنیا توکا شریں کار ہچ نہ کتا۔ ما وقتے کہ بے مہراں، منا اودا گرز کشاں، بلے انگہ من ترتیبے بکاں۔ دلانی وتیگا سوچگیں۔ چوک و نماسگ درست وتی لوٹتاں، یا جاگہی کتاں، گوشی، بیائے مرچی من وسائتے کناں، منی وسائتا گوش دارت۔ گوشی، بلے، بلو۔ بلکا گو ہر وقتے من مراں، منی کفنا تیزاپ بجنے، یعنی بساڑینتی۔ سمجھو ساڑے تا دست جنے سڑی، ہنچو بساڑینتی۔ ہاں، گو شریں بلو یہ کارا کنے۔ اور ہر وقت من مرتاں، منی سارے میداں درستاں ٹال ٹالا گوجت لڑینت۔ ہاں، گو شریں بلو یہ کارا ہم کنے۔ دگہ، شو دگہ ایشیں کہ ہر وقت کہ من مرتاں، منی دتانا درستیں دتاناں سنگ بجنت، پروشت، کشت۔ ما، یعنی دتان ہمنا ما مبی۔ ہاں، گو شریں بلو یہ کارا مکنے۔ گڑا تر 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 چیزے وقتا چی دور بلوک مو۔ بلوک کہ مو گڑا چوک نماسگانی ہما وسائت مرتگیں مردم ہے، یعنی وسائتاں پورا کنگ اشتر۔ مردمانی قدرتا کہ باں، یہ وہ قدرتی کار اتاں۔ گڑا ایشاں گپت و ایشی کفنارا تیزاپ پرت، ساڑینت و ایشی سر مید ٹال ٹالا در کت و گوات و دور داتنت و دتانا جا ڈوکے سنگے، اے دتان ہم پروشتنت۔ بلوک بوکل کتے۔ منکر نکیر اتکن جستا بلوکیگا۔ مردمان کل کت و اشتو اتکن۔ بلوکا جبر تو کو اینچکیں لیلکے کشتے۔ ہاں، گو چون بلو تو شور کتا؟ گوشی، ما شور کتا، شما منا وپسگا نیلے۔ ہاں، گو ما نزاناں تو ہنی ہمشہ ترا آورتے کل کتگے، ما نوکی پیدا گی تو جست پرسا۔ گوشی، شما گنوکے۔ منا چون سالیں، منا ساریا شما جست کتا۔ اور مرچی شما پدا اتکگے منی جست کنگا۔ ما منا وپسگا نیلے۔ ہاں، گو بلو جیڑولا مکو، چو۔ گوشی، منی کپنا بچار شن سڑتا۔ منی سر ء میداں بچارے شن لڑتگاں۔ منی دپ ء دتاں درو رتکگاں۔ منا چون سال، چون ایانے، چنچو قرنے ما کلاں شما کائے منا جپ ما جست پرس کنے۔ چہ بلو چو مکن ما نیاتکگیں ساری تی جستا ترا ہنی آورتگے۔ گوشی نا، نہ منتے۔ منکر نکیر پدا شتاں رب العالمین کرا، اے اللہ، یہ بلو، یہ مارا یہ ڈولا ڈاٹا ڈاٹ جیکتا۔ گوشی، بلوکا وتی بکس و بند ہمودا کتا، تیاری ساریا کتگ و اتکا۔ بلے برت، گردی بزیرے، مان کنے چیرا، دری کنے چہ دپا۔ بلے پلو پلو گسڑان کاری گوں۔ اشاں آو ہمیں گردے گوت کو لگے گو جبزہ کنگا۔ ما ہنی مرتگا، ہنی مرتگا۔ گو نا تو ہنی نہ مرتگے۔ ترا دیر ہے تو سخت یعنی چی کنے۔ گوشی نہ ما ہنی مرتگا۔ نیمشے منکر نکیر ما جست پرس کو ڈائریکٹ شاپتے پہ دوزہا۔ دوزہا شاپتے بلوک وجہ مکر ہمیشہ بلوک ہنچیں مکر بانز با۔ انچیں بلوک ہستیں کہ سکیں ٹگ بانزیں بلوک باں۔ او منی قصہ مرچیگیں ہمدا چہ آسر بیت۔